سلام كبرات تخاتلتي نحجز تدالو زيناتات مزنت فلي وكيل أبسب أو مسلات من نوحو إيرترا زهابتو ملسي كونتات أب تقراي زلو إيرتراوين سدتنياتات كومدما مجلس إجيتات وردا بالزعباتهم أب تقراي زركبو إيرتراوين سدتنياتات أب ليبيا سدتنياتات انتماي تصوتاو ركبي حتوتو مهلوهم منجست إثيوبيا نتن أب تقراي سب أو حاجة زهبا زلوات تكالات زحلف متنقاقتان كال انزدهسس كخونيو أبزا channel دما نوتر تخاتلتنا مخان سبسكرايب كتقبرو بخبري يعدمكم أبز حلفة قرب معلتات بيت مخرج سب أو مسالات ودو حورات هاجرات نمزنت فلي وكيل أب قداي سب أو مسالات إيرترا بحد عمد كم زنا وحز ذكر كوينو نزام الكتغا حجي بوغان إيرترا ملسي توهيب ولا لا أبت ملسي منستر زينا إيرترا حبرت أوروبان أمريكان إيرترا نمسيت أنزت قملو زلو وسانيو أبرس زغاء زي ترغاق قصتات بمغرب زي تكبر زلو بمخانو بوليتيكاو دفئت زلو وساني كبل نتمنى وح مزنت نايتي فلي وكيل زلو تقاومو أسمعي زركب كم ذكر زفولي وكيل ودو حورات هاجرات إيرترا زخونة بابكر أبز حلفك أربا أوان بزعبة إيرترا أملكتونا ودو حورات هاجرات صاب أغريبو زنبرا خوينو أبتت أبو خاب بسنك حيلتات صيتا زفت موا مع أسرتن مسوار أسراتن أبتا هاجر فرح كم زنقس كوينا ألو دحر مبال إيرترا أم مجها سب أو مسالات زر آيتو ممحياش كم زيلن مسالات المخبر زحجز تكالون حجاون أسررها كم زي بلاني جاليس نيرو أبز حلفا كلتا معلتات كونتات توما معسكر سدتنياتات ماي عينن عاد حرشن زلو إيرتراويان سدتنياتات بسن كتياب كل التقراي زكايا زلو كينات انداخف أي خيد مهلاو تكال سدتنياتات أبزوص مجلس حابيرو لعلواي تتصوعي تكال سدتنياتات ودو حورات هاجرات تمالي أبزوص مجلسي أبلعلي إيرتراويان سدتنياتات ما أسرتي مقدقات زرفان عمتن كمستفت أمه أبت معسكر حد إيرتراو كم زموتن الرجاجيت أكبلي حابيرو مع كان زينا الرويترز أبزوص حبريتا دما أما معسكر عاد حرش ملشاتات آتيوم نعسرت شعات إيرتراوين سدتنياتات كم زوسدو كابهم حدا تسكم مزبولو وبرت مس أبيهم هيوتو كم زحلفو ونقالي صلا نزقو دايما الكتغا حدا كابل علوت مرحت حوحاتن حيلتات تقراين زخونة جيتا شوردا أبزوص مجلسي حيلتات تقراي أنصار إيرتراوين سدتنياتات أيكونون إيرتراوين سدتنياتات وحسنت كم زرخبو خا كنا رجاجس كنسرحينا زخونة زقرب كستات اندحرا لخا كتصاري وقربات كم زلو كزاربن كله سدتنياتات نابكال بوتا كخدو دليت اندحرا لهم كوين دما كم زفق دلهم بعل تزاريبي زركب تكال قدايا سدتنياتاتن تملستن إثيوبيا وي أراب وغنو محبرسب علم أبلعلتهم أب تقراي زركبو إيرتراوين سدتنياتات زفتسم زلهم مدقعتي عافنان ما أسرتن كغنن كتصوعن كله حلافي نايت تكال زخونة تسفاهم قوبا زايدما نتوم سدتنياتات كابتو كينات زكايدل زلو بوتا بغلطف نابكال بوتا خقعزوهم مدب كم زلوهم يحبيرو كمز ذكر حلافي تكال سدتنياتات ودو حورات هاجرات زخونة فيليبو غراندي أبز حلفة سولس أبزوت مجلسي أبلعلي إيرتراوين سدتنياتات نايحنا مفداي متقعتات شوياتات ما أسرتن قونتن كم استفدت أمونن زترقاقتن حابريتا ألنا كبل تزاريبي نيرو أب ليبيا كبحري كومدما أب استفلاليو مخازينوتات أساقاقرتي زتتحزو سدتنياتات أبز أوان أب حدا بليبيا وينزحلهم مداقون مأكلات زلو خوينم أبت مداقون مأكلات كأ اتم سدتنياتات أبز أوان ماي نخصوتيو تصوتا وركبي حتوتو كم زلو تقاليعو إذا حجي بحدا امنيستي انترناشنال زبهال تطابق سب أو مسالات زخونة تكال وز إزولت صبصاب كم زحبرو أبز مداقون مأكلات زركبو سدتنياتات بفلاي دماد دك أنستيو نزاز ساتي أسريت ماي كرخبام انتي حتو أبز بالو بتوم حلوتي مسانا صوتاو ركب جبرا كم زبهالا ابت مداغون ماكلات كا بوزحات عدد عمت زخونه كاب استفلاليا هاجرات زمصا سدتنياتات كم زلوا حبيرلو እዚ ሕጂ مستن ابت مداغون ماكلات زركبات دق انستيو دحرز تغبرق قال محتت وصي زل صبصاب كم زحبرو اتوم حلوتي نايت مداغون ماكلات زخونه ليبياويان منالبات صروي ماين عراتن تدلي تهلوي مسانا صوتاو ركب جبري ناصا كنوصا كينا اندابلو بتتنفاسن زخونه ماي قداي يقبروان كم زلوي انت زاريبان كالي أبو زلوات انسز حزادك انستيخاء بتدقاقامي بتوم حلوتي قبل عليين صوتو عمس كم زوردون حبيران اللوا إذا حجي وصي زولت أبصاب كم زحبرو خاء إذا تكبرات نايتوم ليبياوين حلوتي قبل عليدك انستيت راي زي كونه ندق تبعتيون صوتو بزمسل متنخفات قدايات يقبروهم كم زلو ما انت كحافرون رؤسهم كدنون دما نتوم دق تبعتيون نايوش تخدان تراي جيروم كم زنك أساقوسو يقبروهم كم زلو قليس يزركب كم زفلت أبز أوان ناب ليبيا أبز ركب مداقون مأكلات
ካብ ኤርትራ ሱዳን ባንግላዴሽ ሶሪያ ኮታስ ካብ ብዙሓት ውሽጠን ርግኣት ዘይብለን ሃገራት ዝመጹ ስደተኛታት ዘለዉ ኮይኖም ኣብዚ እዋን ከዓ ከቢድ ምግሃዝ ሰብኣዊ መሰላት ይፍጸመሎም ከም ዘሎ ይዝግለጽ ዋና ጸሓፊ ውድብ ሕብረት ሃገራት ዝኾነ አንቶኒዮ ጉተሬሽ ከምኡ ድማ ፖፕ ፍራንሲስ ካብ ቫቲካን እዚ ከቢድ ምግሃዝ ሰብኣዊ መሰላት ዝፍጸመሉ ዘሎ ናይ ሊብያ መዳጎኒ ማእከላት ክዕጸዮም ብዕሊ ጻውዒት ንማሕበረሰብ ኣቕሪቦም ዘለዉ መንግስት ኢትዮጵያ ናይ ቴሌኮሙኒኬሽን ትካል ሃገሩ ኸሸይጥ ምስ ሓንቲ ሳፋሪኮም እትበሃል ትካል ድሕሪ ምስምምዑ ኣብ ትግራይ ከፊትዎ ዘሎ ኩናት ግና ዕንቅፋት ኮይንዎ ከም ዘሎ ተሓቢሩ እዚ ከዓ እታ ሳፋሪኮም እትበሃል ትካል ናብ ኢትዮጵያ ክትኣቱ ተሰማሚዓ ክበሃል ድሕሪ መጽንሑ እቲ ናብ ኢትዮጵያ ክትኣትወሉ ዝሓሰበት ኣስታት 500 ሚልዮን ዶላር ዝበጽሕ ካብ ኣሜሪካ ዝመጽእ ልቓሕ ብመንግስቲ ኣሜሪካ ምስ ትግራይ ብዝተሓዝ ተኸልኪሉ ከም ዘሎ ይግለጽ ኣሎ ናይ ኣሜሪካ ዓለም ለኻዊ ናይ ምዕባለ ፋይናንስ ኮርፖሬሽን ኣብ ዘውጽኦም መግለጺ ኣብ ትግራይ ኣብ ልዕሊ ሲቪላውያን ዝወርድ ዘሎ በደል ነቲ ኣስታት 500 ሚልዮን ዶላር ዝበጽሕ ነታ ትካል ክወሃብ ዝተሓስበ ልቓሕ ክጽሎ ከም ዝኽእል ኣፍሊጡ ዘሎ እዚ ናይ መንግስቲ ኣሜሪካ ትካል ከዓ ብተወሳኺ ኣውፂኡ ኣብ ዘሎ መግለጺ ንጉዳይ ትግራይ ኣመልኪቱ ምስ መንግስቲ ኣሜሪካ ብቐረባ ይሰርሕ ከም ዘሎ ኣብ ትግራይ ዘሎ ኩነታት ከዓ ነቲ ልቓሕ ብኸመይ ይጸልዎ ብጥብቂ ክከታተል ምዃኑ ኣፍሊጡ ኣሎ መንግስት ኢትዮጵያ ምስ ገለ ትካላት ሰብኣዊ ረድኤት ዘለዎ ዝምድና ዳግም ንምጽናዕን ገሊኦም ድማ ካብታ ሃገር ንምስጓግ ከም ዘገድድ ገሊጹ ሚኒስትር ዲኤታ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ኢትዮጵያ አምባሳደር ሬድዋን ሁሴን ሎሚ ኣብ ዝሃቦ መግለጺ ትካላት ሰብኣዊ ረድኤት ናብ ትግራይ ረድኤት ንምብጻሕ ተኽሲ ደው ክብል ድልየት ከርኢያ እኳ እንተጸንሐ እቲ መንግስቲ ዝኣወጆ በይናዊ መቆራጽ ተኽሲ ክንድቲ ዝድለ ኣይነኣድኦን ኢሉ ንሱ ወሲኹ ካልእ ብሽም ዘይጠቐሶ ኣካል ነዚ ውሳነ ዘተኣጓጉል ምንቅስቓስ ክፍጽም እንከሎ ማሕበረሰብ ዓለም ክኹንኖን ጠጠው ከብሎን ዘርኣዮ ተበግሶ ውሑድ ኮይኑ እናሃለወ ሕጂ እውን ንመንግስቲ ይኸሶ ኣለዎ ኢሉ ክነቅፍ ይተራእዩ ንሱ ወሲኹ መንግስቲ ተኽሲ ጠጠው ብምባል ካብ ተኸባቢ ዝወጻሉ ምኽንያት ነቲ ህዝቢ ዕረፍቲ ንሰላም ድማ ዕድል ንምሃብ እምበር እቲ ጎንፂ ዝካየደሉ ቦታ ንምቕያር ኣይኮነን ይኹን እምበር ንውሳነ ተኽሲ ደው ምባል ረድኤት ንምብጻሕ ዝኽእል ድልድል ናይ ምፍጣር ዕዶት ስለ ዝጎድአ ከምኡ ድማ ድሕሪኡ ዝቕጽል ዘሎ ነገር ጠጠው ክብል ኣለዎ ዝብል ኣካል ብዙሕ ስለ ዘይኮነ መንግስቲ እቲ ጎንፂ ደው ክብል ይድለ ድዩ ዝብል ሕቶ ከላዓል ኣገዲድዎ ኣሎ ክብል ኣምባሳደር ሬድዋን ብፍላይ ሰብኣዊ ረድኤት ክንቅርብን ክነተሓባበርን ዝበሉ ገለ ኣካላት ከልዕልዎ ዝጸንሑ ሕቶታት ተመሊሶም እናሃለዉ ሕጂ እውን ኣብ ልዕሊ መንግስቲ ዘቕርብዎ ዘለዎ ክሲ ሓይሉ ቀጺሉ ኣሎ ኢሉ ካብዚ ቀጺሉ ሬድዋን ሁሴን ገለ ሰብኣዊ ሓገዝ ነብጽሒና ዝብሉ ኣካላት ነቲ ኩናት ክቐጽል ይገብሩ በምህላዎም እዚ ኢትዮጵያ ምስተን ሃገራት ኮነ ትካላት ዘለዎ ርክብ ከም ዝጸልዎ ገሊጽዩ እቲ ጉዳይ ከምዚ ኢሉ እንድሕር ቀጺሉ መንግስቲ ሃገር ናይ መድሓን ሓላፍነት ስለ ዘለዎ ምስ ገሊኦም ሓቢርካ ምስራሕ ዳግም ክርእዮን ገሊኦም ድማ ካብ ሃገር ንምውጻእ ዝግደድሉ ምቹእ ኩነታት ይፍጠር ስለ ዘሎ ውድብ ሕብረት ሃገራት ኮነ ካሊን ኢትዮጵያ ክሕግዝ ዝብል ኣካል ኣብ ረድኤትን ሰብኣውነትን ተሓጺሩ ከንቀሳቐስ ከም ዝግባእ ነተሓሳስብ ብምባልዩ ናብ ሰብኣዊ ሓገዛት ዘብጽሐ ትካላት ዝቐንዕን ናይ ምስጓግ ሓደጋ ከንጸላልወን ከም ዝኽእልን ዝሓበረ መጠንቀቕታ ዘሕለፈ ካልእ ምዝ ናይ ትግራይ ኩነታት ብዝተሓሓዝ ቱርኪ ንሰራዊት ኢትዮጵያ ሰብ ኣልቦ ነፈርቲ ትዕጥቓላ ንዝበለ ጸብጻብ ኤምባሲ ቱርኪ ኣብ ኢትዮጵያ ሓሶት ክብል ነጺግዎ ኣብ ዝሓለፉ መዓልታት መንግስቲ ኢትዮጵያ ነቲ ኣብ ልዕሊ ሓይልታት ትግራይ ዘካይዶ ዘሎ ኩናት ዘገልግሉ ኣብ ቱርኪ ዝተሰርሑ ድሮናት የእትዩ ኣሎ ዝብል ጸብጻባት ኣብ ማሕበራዊ መራኸቢታት ኢንተርኔት ብሰፊሑ ድሕሪ ምዝርግሑ እቲ ኤምባሲ መልሲ ዝሃበ እቲ ኤምባሲ ኣብ ዕላው ናይ ትዊተር ሒሳቡ ኣብ ዘርግሑ ሓበሬታ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ዝተዘርግሐ ቱርኪ ንኢትዮጵያ ድሮናት ተቕርባላ ዝብል ሓበሬታ ሓሶት ክብል ጽሒፉሎ ከም ዝዝከር ኣብ ትግራይ ኣብ ዝተኻየደ ኩናት ሰራዊት ኢትዮጵያ ናይ ሕብራት ኢማራት ዓረብ ሰብ ኣልቦ ነፈርቲ ብምጥቃም ዝተፈላለዩ ስርሒታት ምፍጻሙ ቅድሚ ሕጂ ተገሊጹ ነይሩ እዩ ቱርኪ ከዓ ምስ ኢትዮጵያ ሰፊሕ ቆጠባዊ ምትእስሳር ዘለዎ ሃገር እኳ እንተኾነት ኣብ ወታደራዊ መዳይ ግና ብዛዕባ ዘለዎን ምትእስሳር ገና ብዙሕ ፍሉጥ ኣይኮነን ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም